جہاں جہاں ہے حقیقت وہاں وہاں ہے علی ادھر ہے ذات خدا ادھر صفات محمد انہی لطیف حجابوں کے درمیان ہے علی ایک جھکی جی سلوات پڑھ لو تو میں تمہیں قصیدہ سنا مجمع کافی ہے سلوات سارے بابا دے بلند ہر بیاں پنجا بہارا سالی تو آئی توجہ کرے دے پیو سو تو میں مکا دے بڑی پنجا بہارا غلام کو جہاں تے پیار ان کی تے محبت سوچ دی رہ گئے پنجا بہارا غلام کو جہاں تے پیار ان کی بولنا نہیں تھوڑے دل دعا لین لگا سامنے حاضر ناظر سلامت رہو شیر سنا لگا تاری چپ چپ نالا سیا پیا پنجا بار بلند کردار ان کیتا بولو تو صحیح شرافت سوچ دی رہ گئی جنگ سفین کوڑا لیے جا بھی نہیں سچی آئے سچا ممبر ممبر محمد سچی پکل پہ کرتا ایک پاسے مسلمان دے امیر دے خیمے دوسرے پاسے شیعہ دے امیر دے خیمے شیعہ دے امیر سات دیارے تلوار جا کے دھریا سفیان دا پوتر تیری تے میری جانگے اس سفیان دا پوتر ہا کون بول پوپو جی نہیں ماویہ شیخ صاحب حضرت علی علیہ السلام اسا اس نو بھینگی آکھن والی عزت ہوئے نیا جی میرے مولا نال لڑدا نہیں چپ کر ونجو پشاک تے چپ کر ونجو لڑدا نہیں ہے سات دیارے بابا جی
علی علیہ السلام تلوار جا کے حضرت سفیان دا پتر تیری تے میری جنگے کسے دے بچے یتیم نہ کر میں آیا کھلا تو میرے سامنے آ تیرا تے میرا فیصلہ ہوئے سی تواڈی چپ نہیں کر سمجھ اس بندے نوں پتا ہوئے جتے دیو نوں سڈے دالی پیا دلڑو میرے نال او بندہ لگا سی چپ کر گیا مثال ایتھے ہی کائنات دے سن مالک کچھ طرح ہے مولا او غریب جو نہیں لڑدا او نا اگر کوئی جوان آئے تو مقابلے چ میں ویسا بتا ڈالو میرا امام فرمایا مالک محسوس نہ کر جوانی نصیب ہوئی اج تسا نہیں لڑنا اج اسی خود لڑنا اج تسا نہیں لڑنا اج اسی خود لڑنا ہے ایدی طرف یزید بن نوفل 18 پتران لے کے سفینے چایا مسلمان دے امیر دی مدد کا ادا کھلائے خبر آ نہیں میں چھوٹا پتر کھلے نا علی نو پترا سمایا جیندا پکڑ کے تیرے کول کھنا سی گل مکاوا اے معاویہ میں کیا دے بکواس جو کردا پی علی نو جاندا ہے گل کرنی سوکھی ہے علی دے سامنے کھلونا اوکھا ہے گل مکئی دا چھوٹا پترا دا کھلایا یا علی میرے مقابلے جا پا یا اپنا کوئی پتر کھل پتہ نہ لے پتر دا نام کہے سنیا جناب حسن امیر میرا امام نوکر اشارہ کر کے دے جلدی کر گھوڑا ہی کھنا تلوار ہی کھنا حسن گھوڑے تے سوار ہون لگ پیا مولا علی ویکھیا دا حسن کی دے میں نے بابا او دی زبان بند نہ کرا جڑا تا کھلایا آپا یا کوئی پتر کھال میرا مولا ویکھیا دا سونا اس میرے پترن سدے تو تا محمد دا پتر ہے اس میرے پتران سڈے 11 سالہ دا کمرے بنی آشم مولا حسین دے قدمہ تے ہتھ لا کے دا سخی ہن دا نوکراں دا وہ کرے بن گیا عباس ونج رہتا ہے جناب عباس بابے کلی جالت لے کے ادو علما والا ٹریا ادو شہر نے فوٹو چھکیا دا پیا کیویں تیرے دلی بن کے کیویں شہر چلی آیا کیا باتن کیا باتن ہاتھ بلند کر کے ہے ناری بسم اللہ کیویں کر جلی بن کے جویں چہرے جلی کیویں کر جلی بن کے جویں چہرے جلی مکلف فرشتہ چڑھ رہے گے غازی نہیں علی جی اوپر نارا نہ مریا مطلب کسی بندے کا زور لگوا جی ایتھے تو ہستی ہے بسم اللہ بسم اللہ کیوں کہ دیہات تے ڈیرا ہے ایتھے حکیم ہے کوئی نہ جو میں تھن طاقت والا ٹیکا لوائی بسم اللہ دا پیا کیویں کر جلی بان کے کیویں چہرے جلی آیا مخالف بجو خوش رہو مقیدہ پیاد والی چوپ والی زحمات شیر میں ایک اور پڑھنا ہے نبیاں دا نبی جناب خدیجہ الکبرا دے سامنے بیٹھے ہیں تے دو عالم دا بادشاہ چپ ہے خدیجہ سائن ویکھ دی سونا چپ کیوں ہو خدیجہ اے لوگ میرا کلمہ نہیں پڑھ دے بابا جی جی لکھن لوگ میرا کلمہ نہیں پڑھ دے میری مرشدہ دی ویکھا دی سونا پریشان ہو عرب دی دھرتی دیو بچہ پیدا ہی نہیں ہویا جیڑی تیرے نوکر دا مقروض نہ ہوئے عربیاں دی کیا پاور عربیاں نہ کٹھا کر عربی پہنچ گئے پردہ لگ گیا پردے دے رو میری سائن ویکھا دی او لوگو میں خدیجہ پیانیاں اج جنہ جنہ میرا قرضہ دے ہونا اتھائی دیو نہیں تے ایتھوں میں اٹھی ون کوئی نہ دے سا جی لکھن اٹھی ون کوئی نہ دے سا دو بندے بیٹھے ہیں نہ من قدرتی نہ دے یاد نہیں ایک بیت پاسے ویک کہتے ہیں خدیجہ نہیں بول رہی اس دے اندر علی دا پیو بول رہی ہے جتنے تائی کردہ دیتا نا اٹھی من واقع نہ دے سی وقت میری سائنی نہ دی خاموشی ویک کے کریم سیرا دی ویک کہ دی محمد دے پڑھو کر لے مات کر سے ماں پہ کروا وہ کیا بات ہے
نیت کے بعد سب قضان ہو سی زیادہ پڑھن دی ضرورت ہی نہیں میں جمعی تھائیاں ذاکری تھائیں بڑھیا میں کوئی من ماونی نہیں آدھا پیا کھلی سورخ اندھاری کاربال ویچ تیرے سید بیٹھو معافی دیوی آئے آدھا پیا کھلی یہ اندھاری کھلی کے ڈھلے سید یہ عالم یہ شاید یہ ٹائم آئی ادپیا کھلی سرخ اندھاری کربل وچ او لوٹا ہر خیمہ کو بہ گئی او بے وارث تھی کہ ہر بی بی چپ کر کے بسم اللہ بابا جی میں بھلا ہی نہیں میرے سامنے سید بیٹھے ہیں دردہ کھلالا جانے جملہ گلا برداشت کی میں کرے سو اجازت لے کیا تھا پیا کھلی واہ بھائی آدھا پیا کھلی سرخ انداری کربل وچ او لوٹا ہر خیمہ کو بہ گئی او بے وارث تھی کہ ہر بی بی چپ کر کے کھاتے خدا شمار دمینا اور فوج کو دائے کے حسرت دل وچ رہ گئی اور کوئی بن کے آکے خازی کو تیڑی پھیڑ دی چادر جل ویسے آگ دے شولے بلان دیں اگر کوئی تیرا قیمتی سامان پیا تم میں چال میری مرشدہ دی ویکا دی بندہ خدا تڑی جنت دی مزا میں نام مڈا قرآن پیا جلدا ہے بسم اللہ مڈا قرآن پیا جلدا ہے حمیدہ تھا مندر گیا من آگ نہیں ونجر دیتا میں بل کے ابھی بھی آگ دے شولے بلان دیں میرے پاسے ویکا دی ہٹا تنا لگتا جو کچھ نہیں بسم اللہ ہٹا تیرا لگتا جو کچھ نہیں اور جوانو دو منٹ کے بعد ناد علی پڑھ کے بی بی اندر آئی 23 سال دے اٹھے امام نو کرد جائے مقتلے سما کدی حسین تو ہی پتران دیا لاشا جائیا ہے میں تنا سجاد بچائیا نیا ہر ممبر دیا دھرانا دعا منگو شالا کئی چھوٹی بھیڑ کئی پھرا دے سوال نہ کرے اگر وٹے پھرا دے سوال کرے تو وقت پھرا پھردا ہوئے آدھا پیا ہاتھ رکھ کے ہوئی سن پھیڑ سدائے اور نئی رات رک دی میں دے دور لائے گئے آنکھ کھول سجادے پھرا عید کرا
ਕੁਬਰਾ ਰੇ ਉਹ ਵੱਡੀ ਲੁਕਦੀ ਆ ਵੇ ਰਤੇ ਕਾਤਲਾ ਤੂੰ